ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. خىتاي مۇداپىئە پەن-تېخنىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ شەرقىي تۈركىستاندىن ئوقۇغۇچى قوبۇل قىلماقچى بولۇشى دىققەت قوزغىدى. قاھارجان قاۋۇلنىڭ ئانىسى «خىتاي ئوغلۇمنىڭ ئۆلۈمىنى 6 ئاي يوشۇردى» دېدى. خىتاينىڭ نازارەت سىستېمىسىدىكى ئاساسلىق ئۈسكۈنىنىڭ بىرى ئاشكارىلاندى. شائىر ئابدۇرېھىم پاراش ھەققىدە. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خىتاي خەلق تورىنىڭ خەۋىرىدە، خىتاي دۆلەت مۇداپىئە پەن-تېخنىكا ئۇنىۋېرسىتېتى بۇ يىل شەرقىي تۈركىستاندىن 61 نەپەر ئوقۇغۇچى قوبۇل قىلىشنى پىلانلىغان ئىكەن. خەۋەردە بايان قىلىنىشىچە، بۇ 61 نەپەر ئوقۇغۇچىنى قوبۇل قىلىش پىلانىدا غەيرىي قوماندانلىق تۈرىگە 24 ئوقۇغۇچى، قوماندانلىق تۈرىگە 37 ئوقۇغۇچى قوبۇل قىلىنىدىكەن. شۇنداقلا 60 نەپەر ئوغۇل، بىر نەپىرى قىز ئوقۇغۇچى ئىكەن. مەزكۇر ئۇنىۋېرسىتېتنىڭ پەن كەسىپلىرى تەبىئىي پەن، سانائەت پەنلىرى، ھەربىي ئىلىم، باشقۇرۇش ئىلمى، پەلسەپە، ئىقتىسادشۇناسلىق، قانۇنشۇناسلىق، ئەدەبىيات قاتارلىق سەككىز تۈرنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. خەۋەردە گەرچە شەرقىي تۈركىستاندىن قوبۇل قىلىنىدىغان 61 نەپەر ئوقۇغۇچىنىڭ مىللەت تەركىبى ئېنىق تىلغا ئېلىنمىغان بولسىمۇ، ئەمما خىتاي مىللىتىدىن بولمىغان ئوقۇغۇچىلار قوبۇل قىلىنمايدىغان بۇ مەكتەپكە بۇ يىل شەرقىي تۈركىستاندىن ئوقۇغۇچى قوبۇل قىلىنماقچى بولۇشى دىققەت قوزغىماقتا. ئۆتكەن يىلى ئاقسۇدا لاگېردا جان ئۈزگەن قاھارجان قاۋۇلنىڭ تۈركىيەدىكى ئانىسى تاجىگۈل ۋە ئاچىسى گۈلجامالنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي دائىرىلىرى قاھارجاننىڭ ئۆلۈمىنى ئائىلىسىدىن 6 ئايچە يوشۇرغان. ئاخىرى ئەھۋالنى بېيجىڭدىكى تۈركىيە ئەلچىخانىسىنىڭ سۈرۈشتە قىلىشىدىن ئاشكارىلاشقا مەجبۇر بولغان. مەلۇم بولۇشىچە، 22 يىلدىن بېرى تۈركىيەدە ياشاۋاتقان ۋە تۈركىيە پۇقراسى بولغان تاجىگۈل ھەمدۇللا ئوغلى قاھارجان قاۋۇل بىلەن ئەڭ ئاخىرقى قېتىم 2017-يىلى 5-ئايدا ئاقسۇ شەھىرىدە كۆرۈشكەن. ئۇ شۇ قېتىم تۈركىيەگە قايتىپ كېلىپ، 2 ئايدىن كېيىن، يەنى 2017-يىلى 7-ئايدىن باشلاپ ئوغلى بىلەن بولغان ئالاقىسى پۈتۈنلەي ئۈزۈلگەن. ئۇنىڭ 2 يىلدىن بۇيان ئوغلىنىڭ ئىز-دېرىكىنى ئېلىش ئۈچۈن قىلغان پۈتۈن تىرىشچانلىقلىرى ھېچقانداق ئۈنۈم بەرمىگەن. تاجىگۈل ھەمدۇللانىڭ دېيىشىچە، قاھارجان قاۋۇل 1997-يىلى تۈركىيەگە كېلىپ، 1.5 يىلچە تۇرغان ۋە كۆنەلمىگەندىن كېيىن يۇرتى ئاقسۇغا قايتىپ كەتكەن. تاجىگۈل ئالدىنقى يىلى ئاقسۇغا بارغىنىدا ئوغلى قاھارجاننى تەكرار تۈركىيەگە كۆچۈپ كېلىشكە دەۋەت قىلغان بولسىمۇ، ئۇ يەنىلا ئاقسۇدا ياشاشنى تاللىغان. ئوغلىنىڭ ئائىلىسىنى بېقىشتىن باشقا ئوي-خىيالى يوقلۇقىنى ئىلگىرى سۈرگەن تاجىگۈل كۆپ ساندىكى كىشىلەر قاتارىدا ئوغلى قاھارجانغىمۇ ئۇۋال قىلىنغانلىقى ۋە خىتاينىڭ پۈتۈن ئۇيغۇر مىللىتىنىڭ ياشاش ھەققىنى دەپسەندە قىلىۋاتقانلىقىنى بايان قىلغان. فېيسبۇك، تىۋىتتېر قاتارلىق تاراتقۇلاردا خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى دۇكان، مەھەللە كومىتېت، ئىدارىلەرنىڭ قوغداش بۆلۈمى قاتارلىق ئورۇنلارغا بىر تۇتاش ئورۇنلاشتۇرغان ئۈسكۈنە ئىكەنلىكى قەيت قىلىنغان ئىككى پارچە سۈرەت تارقىتىلدى ۋە بۇلارنىڭ كۆزىتىش ۋە نازارەت قىلىش ۋەزىيىتىنى يورۇتۇپ بېرىدىغانلىقى ئىلگىرى سۈرۈلۈپ، نۇرغۇن قېتىم ھەمبەھىرلىنىپ، بەلگىلىك ئىنكاس قوزغىدى. مۇخبىرنىڭ مەزكۇر ئۈسكۈنىلەر ھەققىدە ئىگىلىگەن ئۇچۇرلىرىدىن سۈرەتتىكى ئۈسكۈنىنىڭ جۇڭشىڭ شىركىتى تەرىپىدىن ئىشلەنگەن بىر كۇنۇپكا بىلەن ساقچىغا مەلۇم قىلىش ئەسۋابى ئىكەنلىكى مەلۇم بولدى. شۇنداقلا بۇنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ تىنچ-ئامان شەھەر سۇپىسى مۇلازىمىتى دەپ ئاتالغان بىر تۇتاش نازارەت سىستېمىسىدا قوللىنىۋاتقان ئاساسلىق ئۈسكۈنىنىڭ بىرى ئىكەنلىكى ئاشكارىلاندى. چېن چۈەنگو شەرقىي تۈركىستانغا پارتكوم سېكرېتارى بولۇپ تەيىنلەنگەندىن كېيىن، ئۇيغۇر ئېلىدە قوللىنىۋاتقان يۇقىرى تېخنىكىلىق ۋە كەڭ كۆلەملىك تەقىب قىلىش سىستېمىسىنىڭ بۇ رايوننى خۇددى بىر ساقچى دۆلىتىگە ئايلاندۇرۇپ قويغانلىقى دۇنيا ئاخباراتىدا كۆپ قېتىم تىلغا ئېلىنىپ كەلمەكتە. خىتايدىكى سانائەت بىخەتەرلىكى ۋاسىتىچىلىك ھەققى شىركىتى تەرىپىدىن ئېلىپ بېرىلغان بىر ئىستاتىستىكىگە قارىغاندا، 2017-يىلنىڭ ئالدىنقى يېرىمىدا ھۆكۈمەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى بىخەتەرلىك ساھەسىگە سالغان مەبلىغى 2015-يىلىدىكى 27 مىليون دوللاردىن 1 مىليارد دوللارغا ئۆرلىگەن. ئىلگىرى ئامېرىكىدىكى نوپۇزلۇق ژۇرناللاردىن ۋال سترىت ژۇرنىلىدا يۇقىرىقى ئىستاتىستىكا نەقىل ئېلىنىپ، ئاتالمىش شىنجاڭدىكى 12 كۈن، خىتايدىكى نازارەت سىستېمىسىنىڭ كۈندىلىك ھاياتنى ۋەيران قىلىشى ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىنىپ، ئۈرۈمچىنى يەر شارىدىكى ئەڭ قاتتىق نازارەت قىلىنىدىغان يەر بولسا كېرەك، دەپ بېشارەت بەرگەن ئىدى. خەلقئارادىكى نۇرغۇن داڭلىق ئاخبارات ۋاسىتىلىرىدە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر رايونىدا ئىشقا سېلىۋاتقان يۇقىرى پەن-تېخنىكىلىق نازارەت قىلىش سىستېمىسى تالاش-تارتىش قىلىنىۋاتقان بولسىمۇ، نازارەت قىلىش سىستېمىسىدىكى ئاساسلىق ئۈسكۈنە ئاپپاراتلار تېخى تولۇق ئېچىلمىدى. خەلقئارالىق ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى دۇنيانى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقىنى نازارەت قىلىدىغان يۇقىرى تېخنىكىلىق نازارەت سىستېمىسىنى تەرەققىي قىلدۇرىدىغان تەجرىبىخانىسىغا ئايلاندۇرۇپ قويۇۋاتقانلىقى، بۇ سىستېمىنىڭ يالغۇز ئۇيغۇر رايونىدىلا ئەمەس، پۈتكۈل دۇنيادا ئەركىنلىككە تەھدىت سالىدىغانلىقى بىلەن ئاگاھلاندۇرماقتا. ئابدۇرېھىم ئىمىن پاراچ 1975-يىلى قەشقەر پەيزاۋات ناھىيەسىنىڭ قىزىلبويا يېزىسىدا تۇغۇلغان. 1995-يىلى ئالىي مەكتەپ ئىمتىھانىدىن لاياقەتلىك ئۆتۈپ، ئەينى ۋاقىتتىكى قەشقەر پېداگوگىكا ئىنستىتۇتى، ھازىرقى قەشقەر ئۇنىۋېرسىتېتىنىڭ سىياسىي قانۇن فاكۇلتېتىغا قوبۇل قىلىنغان. ئۇ 1997-يىلى 6-ئاينىڭ 30-كۈنى، يەنى خىتاي دائىرىلىرى خوڭكوڭنى ئۆتكۈزۈۋالماقچى بولغان كۈننىڭ ھارپىسى مەكتەپتىن تۇتقۇن قىلىنىپ، 40 كۈن قاماقتا ياتقاندىن كېيىن، كوممۇنىستىك ھاكىمىيەتكە قارشى ئىدىيە ۋە ھەرىكەتتە بولۇشقا ئۇرۇنغان دېگەن جىنايەت بىلەن ھېچقانداق سوت قىلىنماستىن 3 يىللىق كېسىلگەن. ئۇ 2000-يىلى ئىيۇندا تۈرمىدىن چىقىپ، 2013-يىلى ئانا يۇرتىدىن ئايرىلغۇچى بولغان جەرياندا خىتاي ساقچىلىرىنىڭ تۇتقۇن قىلىش، تەن جازاسى ۋە تەھدىتلىرىگە ھەر 3 ئايدا بىر قېتىم ئۇچراپ تۇرغان. ئاخىرى 2013-يىلى ئاۋغۇستتا خىتاي ئۆلكىلىرى ئارقىلىق قاچاق يوللار بىلەن چەت ئەلگە چىقىپ كەتكەن. ئابدۇرېھىم پاراچ تەخمىنەن بىر يىلدىن كېيىن تۈركىيەگە يېتىپ كەلگەن. ئۇ تۈركىيەگە يېتىپ كەلگەندىن كېيىن، 2015-يىلدىن 2017-يىلغىچە ئىستانبۇلدا ئۇيغۇر مېدىيا قارمىقىدىكى ئىستىقلال تور تېلېۋىزىيىسىدا ئىشلىگەن. 2017-يىلدىن بۇيان ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئۇچۇر، خەۋەرچىلىك بىلەن شۇغۇللىنىپ كەلمەكتە. ئۇنىڭ ئىلگىرى تەڭرىتاغ، تارىم، كىرئوران ۋە قەشقەر ئەدەبىياتى قاتارلىق ژۇرناللاردا 100 پارچىغا يېقىن شېئىر ۋە يازمىلىرى ئېلان قىلىنغان. 2018-يىلى تۈركىيەدە ۋەتەنسىز كۈي ناملىق شېئىرلار توپلىمىنى نەشر قىلدۇرغان. ئۆزۈڭ ئەركىن، روھىڭ ھۆر ئەمەس. سەندىكى ئۇ ھېچ غۇرۇر ئەمەس. قېنىڭدا يوق ئۇيغۇرنىڭ قېنى. ئىسمىڭ يالغان، سەن ئۇيغۇر ئەمەس. ھەر سۆزۈڭدە بىر زەھەر تامچە. پايداڭغۇ يوق بىر بۇردا نانچە. قەلبىڭ قارا، سېنىڭ نېمانچە؟ دېمەك، ھامان سەن ئۇيغۇر ئەمەس. خىيانىتىڭ قالمىدى سىرلىق. توۋلىساڭمۇ شۇنچە يېقىملىق. بولساڭمۇ ۋاي غايەت ئەقىللىق. پەيلىڭ قاۋان، سەن ئۇيغۇر ئەمەس. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.